کسٹم ءِ نوک بوتگیں ٹیسٹ ءُ انٹرویو ءِ تہا ڈالچار کنگ بوتگیں امیدواراں پریس کلب گوادر ءِ دیما زھرشانی کتا۔ زھرشانی کنوکاں پلے کارڈ دستا بوتا۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ کسٹم ءِ نیمگا چہ بوتگیں ٹیسٹ ءُ انٹرویو ءِ تہا مزنیں رنگے ءَ ردکاری کنگ بوتا۔ ٹیسٹ ءُ انٹرویو ءَ اولی ءُ دومی نمبر ءَ آؤکیں امیدوار ریجیکٹ کنگ بوتگاں، وہدے کہ سفارش کلچر ءِ سرا مردم زورگ بوتگاں۔ زھرشانی کنوکاں گوشتگ کہ مئے سرا بوؤکیں زوراکی ءِ سرا گوادر ءِ سیاسی گل آواز چست بکناں۔ انچش کہ گوستگیں روچا کہ کسٹم ءِ سپاہی ءِ ٹیسٹ بوتگ اتاں ءُ اے نودربراں ٹیسٹ داتگ ات، اے سجگیں استان کہ میرٹ لسٹ ءَ گاں، بلے اشانی گوما ناانصافی کنگ بوتگ ءُ میرٹ لسٹ ءِ توکا دگہ مردمانی نام آرگ بوتگاں ءُ اے نودربر ہستاں گریب انت، انچش کہ بلکہ انچیں گریبیں نودربر است کہ آہانی کرا پیسہ نیست کہ آ انٹرویو دئیگ ءِ واستہ پہ گڈانی ءَ برواں۔ آہانا سلیکٹ کنگ بوتگ، آہانا باقاعدہ گوشگ بوتگ کہ شما ہستے سلیکٹ ئے، چیا کہ شما پوزیشن ہولڈر ئے۔ آہانا پوزیشن ہولڈر کنگ بوتگ، آہاں رننگ ہستے، رننگ پاس کتگ، آہاں اسکریننگ ٹیسٹ پاس کتگ، آہانا انٹرویو واسطہ لوٹائینگ بوتگ، بلے پدا ایشی ءَ چہ باوجود بھی اے نودربر کہ اوشتاتگاں، شمارا گندگا پیداک انت، ایشانی گوما ناانصافی کنگ بوتگ۔ اے آواز ءِ چست کنگا لہتے انچیں ٹیم استاں کہ آیاں مارا سپورٹ کتا، مئے آواز سوشل میڈیا ءُ آپ دگہ گروپ ءُ نیوزاں داتا، ما آیانی چہ دل ءِ جہلانکیا شکر گزار اوں۔ ایشانی توکا وش نیوز ساجد نوری ہمراہیا گوں ما ایشانی دل ءِ جہلانکیا منت گزار اوں کہ ایشاں مئے واسطہ گپ جتا، مئے واسطہ آواز چست کتا، مئے انصاف واسطہ گپ جتا، مئے آواز سوشل میڈیا داتا۔ ایشاں چہ ابید من ضلع چیئرمین سید میار جان نوری ہم دل جہلانکی شکر گزار اوں کہ آئی مئے واسطہ گپ جتا، مئے آواز چست کتا سوشل میڈیا داتا۔ کسٹم آف گوادر ءِ، کلکٹریٹ آف کسٹم گوادر ءِ سرا ضرور یہ پوچھ تاچ ءَ کناں، یہ جست ءُ پرسا کناں کہ یہ گونڈو ڈنا درتگاں، واقعی اشانی گوما ناانصافی بوتا، چون بوتا، چے وڑ بوتا، شمے گوادر ءِ کسٹمزانی سائیڈا چے بوتا، چونکا یہ شما کتا، شما پیسہ زرتا، شما سفارشی مردم زرتگاں، چے وڑا زرتگاں، یہ جستا ضرور شما بکنیتے اور لیگل ایکشن بزورے ایشی سرا۔ دومی نیمگا کسٹم ءِ واکداراں اے گوشتگ کہ ٹیسٹ ءُ انٹرویو ءِ تہا سوبمند نہ بوتگیں امیدوار محکمہ ءِ ہلاپا ردیں چست ءُ ایر کنگا آں۔ آہاں گوشتگ کہ زورگ بوتگیں دراہیں مردم میرٹ ءِ سرا اتکگاں۔ ساجد نور، وش نیوز، گوادر۔